سوٽ، او سوٽ، ها، رنڊي کي هوش مان ڪڍي آيو آهيان. مان ته چوان ٿو هلو گهر ٿا هلون. جيڪڏهن رنڊو هتي آيو نه، وڏو تماشو ڪندو ۽ سڄو ڳوٺ گڏ ٿي ويندو. تون هن کي چپٽي سوائي ڏئي آيو هوندين. سوٽ، توکي ته خبر آ، رنڊي کي قدرتي چپٽي ڏنل هوندي آ. مان ڪهڙي چپٽي ڏيندومانس. ادا، هاڻي اسان کي گهر هلڻ گهرجي. ٽيم گهڻو ٿي ويو آ. جيڪڏهن چاڪر خان کي اچڻو هجي ها نه، هينئر تائين اچي وڃي ها. ها سوٽ، هلي گهر آرام ٿا ڪريون، جيئن صبح جو اٿڻ جهڙا به ٿيون. توهان چئو ٿا گهر هلون ٿا، پر مون کي ننڊ پوء به سڄي رات ڪانه. الله خير ڪندو سوٽ، اچو هلون گهر، اچو. هلو. بابا، هتي بيهڻ سان اسرائيل ٽري ڪونه ويندو. ان کان بهتر آ ته ڇو نه هلي گهر آرام ڪيون. ها بابا. بابا اسرائيل چئي ٽري سال ئي پيدا ناهي. بابا تون ته پنهنجي عمر گذاري ڇڏي. اسان ته اڃا دنيا ئي ناهي ڏٺي. جيڪڏهن ان اسرائيل کي تون اڪيلو منهن ڏين ته اسان بچي وينداسين. بابا خدا نخواسته جيڪڏهن مان خيرن سان مري به ويس نه ۽ توهان جيئرا رهجي ويندؤ ته پوء بابا مون کي پڪ آ ته توهان پنندؤ. جيڪڏهن اسان جو ڪو سر کڻندو نه، ٻيو ڪو به نه، ڪنهن ۾ ايتري طاقت ناهي. ها، سر کڻڻ وارو هي ٿي اسان جو پيء. هن کي ڏس، غور سان ڏس، هوڏي ته ڏس، لڳي ٿو نه عزرائيل. ٻين جا ماء پيء پنهنجي اولاد لاء ساهه گهوريندا آهن ۽ اسان جو پيء پنهنجو ساهه بچائڻ لاء ٻچن جو سر ٿو کڻي. تون به پيء آهين، ها؟ اهڙي پيء کان ته کٽ خالي چڱي آ. بابا، خدا به سڃاڻي سڱ ڏيندو آ. جيڪڏهن ڇورا ترڙ نڀاڳا هوندا ته ظاهر آ پيء به اهڙو ئي ترڙ نڀاڳو هوندو نه. بابا، اسان ٻئي ڀائر تنهنجي نقش قدم تي هلون ٿا. ظاهر آ جهڙو پيء هوندو تهڙا ٻچا هوندا. بابي جي نقش قدم تي. اي مالڪ جو شڪر آ جو بابي جي نقش قدم تي نٿا هلون. نه ته پنندي رونڊن واري زندگي گذاريون ها. لک لعنت هجي. سو ڀيرا لعنت هجي. اڙي جيڪڏهن ڪو ٻيو ائين چوي ته ٺهي ٿو پر هاڻي پيء جي نالي توهان به ائين ويٺا ٿا چئو. بابا هاڻي ڳالهه ٻڌ. جيڪڏهن اسان توکي ملهه پهلوان چئون يا توکي ڏهيسر چئون، هاڻي تون ئي ٻڌاء نه تون ملهه پهلوان ٿو لڳين نه وري تون ڏهيسر ٿو لڳين. ها ٻڌاء ٿي ويندين ڏهيسر يا ملهه پهلوان؟ اڙي ٻوٿيري گهر ته درسني ڏيکاريانء. معنيٰ چئو سچ ته توکي چڙ لڳندي آ. هاڻي وقت اچي ويو آهي ته مان واپس پنهنجي ڳوٺ وڃان. سوٽ، جيڪڏهن ان طرف توهان کي وڃڻو آهي ته توهان کي اڪيلو ڪونه ڇڏينداسين. اسان به توهان سان گڏ هلنداسين. کڻي چاڪر خان ڪجهه ڍرو ٿي چڪو آهي ۽ اسان جا اصل دشمن ڍونڍو ۽ جابر آهن. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.